شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى في كتابه الكريم: إن أكرمكم عند الله أتقاكم. جانابى ئاللاھ ئەززە ۋە جەللە ئۆزىنىڭ كالامىدا مۇنداق دېدى: إن أكرمكم عند الله أتقاكم. ئەڭ تەقۋا ئادەم ئاللاھنىڭ نەزىرىدە ئەڭ ئۇلۇغ ئادەم. شۇ سەۋەبتىن بىزنىڭ ئىسلام دىنىمىزدا دۇنيانى بېسىپ چۈشكەن، ھازىرقى دۇنيادا بىز كىشىلىك ھوقۇقنى قاتتىق قوغدايمىز، مىللەتلەرنى بىر-بىرىدىن ئايرىمايمىز، باي بىلەن نامراتنى تەڭ كۆرىمىز، چوڭ بىلەن كىچىكنى ئوخشاش قىلىمىز. ئاھىندا دەۋاتقان ئادەمنىمۇ قىلالمىغان بىر ئىشنى بىزنىڭ ئىسلام دىنىمىز 1400 يىل ئالدىدا قىلىپ بولدى. ئۇ قايسى دېسە، ئاق تەنلىك، قارا تەنلىك، بۇغداي رەڭلىك، بوز، سېرىق دېگەندەك ھەر خىل رەڭ بولسا، مۇشۇ ئادەملەرنى ماۋۇ چىرايى سەتكەن يا رېڭى ئانداكەن، مۇنداكەن دەپ بىر-بىرىنى بۇزۇپ كەتمەي، بىر-بىرىنى خارلىماي، كىمدە تەقۋالىق، كىمدە گۆھەر ئىمان، كىمدە ئەمىلى سالىھ بولسا، ئاشۇ ئادەم سەپنىڭ ئالدىدا مۇسۇلمانلارنىڭ بېشىدا تۇرالايدىغانغا، ئاھىندا ئۇنۋاننى، دەرىجىنى، مەرتىۋىنى شۇ ئادەمگە دىنىمىز بېرىپ كەلدى. ئۇلۇغلۇق، ھۆرمەت، ئۇنىڭ شان-شەرىپى نېمە بىلەن بولىدۇ؟ تەقۋالىق بىلەن بولىدۇ. ئۇنىڭ جىسمانىي شەكلىگە، ياكى ئۇنىڭ رەڭ-بويىغا، يا ئۇنىڭ ھەسەب-نەسىبىگە، ھېچ نەرسىگە قارىمايدۇ. ئۇنىڭ مالى-مۈلكىگە، بايلىقىغا، بۇنىڭغىمۇ قارىمايدۇ. نېمىگە قارايدۇ؟ تەقۋالىققا قارايدۇ. بۇنىڭ ئۆرنەك مىسالى بۈگۈنكى ۋەقەلىكنى بايان قىلماقچى بولغان بىلال رەزىياللاھۇ ئەنھۇ. بۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزى قارا تەنلىك. نەسەب جەھەتتە ئاسىي ئاشۇ قۇرەيشقا تەۋە. لېكىن ئۆزى قۇل. كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئابرۇيى ناھايىتى تۆۋەن. ئانداق قۇللۇقتا تۇغۇلۇپ، ئاتا-ئانىسىمۇ قۇل، ئۆزىمۇ قۇللۇقتا دۇنياغا كەلگەن كىشى. ئەمما رەڭگى قارا تەنلىك. ئەمدى مۇشۇ كىشى ئەڭ ئاخىرسىدا نېمە دېگەن شەرەپكە ئېرىشتى دېسە، مەسجىدىن نەبەۋىنىڭمۇ مۇئەززىنى، مەسجىدىل ھارامنىڭمۇ مۇئەززىنى، مەسجىدىل ئەقسانىڭمۇ مۇئەززىنى، ھەزرىتى رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەڭ بىرىنچى ئاشىق، مۇھىب بولغان دوستىغا ئايلاندى. ھەتتا پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ ھاياتىدا ئۇ كىشىنىڭ جەننەتتە ئىكەنلىكىنى خەۋەر بېرىۋەتتى. مانا مۇشۇ شەرەپكە ئېرىشتى. شۇ چاغدا ھەر ئاق باش، ئاق تەنلىك ئادەملەر بار، ھەر بايلار بار، ھەر ئازادلار بار. لېكىن بىلال رەزىياللاھۇ ئەنھۇ قۇللۇقتىن كېتىپ، ھۆر بولۇپ، بىرىنچى ئىسلامنىڭ نىداسىنى چاقىرىدىغان بىر مۇئەززىنگە ئايلاندى. مۇئەززىن دېگەن ئىمام بىلەن ئوخشاش دەرىجىدىكى كىشى. ئۇ ئەمىر بىلەن ئوخشاش تۇرىدىغان كىشى. شۇڭا مۇئەززىن بىلەن ئىمامنىڭ مەھەببىتى قاتتىق كۈچلۈك بولۇشى لازىم. ۋە ئىككىسىنىڭ ئۈنسى-ئۈلپىتى ناھايىتى چىڭ بولۇشى لازىم. بىر جامائەتنىڭ ۋە بىر جامىنىڭ مۇستەھكەم بولۇشى ئۈچۈن ئىمام بىلەن مۇئەززىننىڭ ئىتتىپاقى چىڭ بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن رەۋنەق تاپىدۇ، ئۇنىڭ بىلەن كۈچىيىدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئەڭ مەھەببەت بىلەن، ئەڭ ئىشەنچلىك بىلەن، ئەڭ سادىقلىق بىلەن، ئەڭ ۋاپالىق بىلەن ئۆتكەن كىشى بىلال. شۇڭا پەيغەمبىرىم بۇ كىشىنى مۇئەززىن قىلىۋەتتى. ئەڭ ۋاپالىق ئادەمنى، ئەڭ سادىق ئادەمنى، ئەڭ تەقۋا ئادەمنى پەيغەمبىرىم مۇئەززىن قىلدى. ئەمما ئۇنىڭ شەكلىنى قارىباش، ئاقباشقا قارىدى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ قۇللۇقتىن كەلگەن بولۇپ، لېكىن ئۆزى قۇل بولسىمۇ، قەلبى ئاق كىشى بولۇپ، ھەقىقەت ئىزدەپ، ئادالەت ئىزدەپ تۇرۇۋاتقان كىشى. ھەقىقەت، ئادالەت ئىزدەپ تۇرۇۋاتقان ۋاقتىدا مەككىنىڭ ئىككى تاغ ئاراسىدىن سەييىدىنا ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ تەۋھىدنى جاراڭلاتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋەھىي كېلىشنىڭ ئالدىدىمۇ بۇ بىلال ناھايىتى ئامراقتى. پەيغەمبىرىمنىڭ ئەخلاقى ياخشى، ئۆزى راستچىل، ئۆزى ئىشەنچلىك بولغانلىقتىن بۇرۇنمۇ بىلال پەيغەمبىرىمنى ياخشى كۆرەتتى. لېكىن ئۇ چاغدا پەيغەمبەر ئەمەس. ئەمما پەيغەمبىرىمىزگە ۋەھىي كەلگەندىن كېيىن تېخىمۇ بۇرۇنقى مەھەببىتى بىسى 10 بولۇپ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ قۇللىرىنىڭ ئىچىدىن بىرىنچى قىلىپ مۇسۇلمان بولاپ كەتتى. ئۇنىڭ خوجىسى، ئۇنىڭ باشقۇرىدىغان ئادەملىرى بىرى مۇشرىك، ئەشەددىي بۇددىست. ھەتتا بۇددىستنىڭ چوڭ كاتتىباشلىرى. بۇنىڭ خوجىسى ئۇمەييە ئىبنى خەلەپ مۇشۇنداق ئەشەددىي مۇشرىك. مۇشۇنىڭدىن ئەزىيىتى ۋە ئۇنىڭ تايىقى، ئۇنىڭ زۇلمى، ئاشۇنىڭ بارلىقىنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شاھادەت ئوقۇپ، ئىسلامغا كىرىپ كەتتى. بۇ مۇسۇلمان بولدى. ئۇمەييە ئۇنىڭ مۇسۇلمان بولغىنىدىن تارتىپ دائىما ئەزىيەت قىلغان، ئۇرتقان قىلدى. ھەتتا ئۇششاق بالىلارغا تۇتقۇزۇپ، بوينىدا ئاغامچىنى باغلاپ، سۆرەپ كوچىلارنى ئايلاندۇردى. ئاپتاپقا ئاچىقىپ تاشلاپ، دۈمسىگە تىكەن تاشلاپ، ئۇنىڭ دۈمسىگە تاشلارنىمۇ تاشلىدى. ھەتتا قامچىلارنى ئاچىقىپ، ئۆزىمۇ ھالغۇچە قامچىلار بىلەن ئۇردى. ھەممىسى نېمە دەيدۇ دېسە، ئاش بىز دېگەن دەيدىكەن. يەنى بىزنىڭ ئەقىدىمىز كۇفرى، ئاشۇنى دېسەڭ بولىدۇ، لا ئىلاھە ئىللاللا دېمىسەڭ بولىدۇ. قاچان شۇنىڭغا قارشى چىقساڭ، كەپىرمىز، ئۇمايتما تىللىمايتما دېگەن. ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ شۇنىڭ ھەممىسىدە ئەھەد، ئەھەد دەپتۇ. مەنىسى نېمە؟ ئاش قۇل ھۇۋاللاھۇ ئەھەدتىكى ئەھەد دېدى. ئاللانىڭ ئەھەد دېگەن ئىسمى بار، ئاشۇ ئىسمىنى ئوقۇدى. ئۇنىڭ مەنىسى نېمە دېسە، ئاللا بىردۇر. ھەرگىز بۇتلار ۋە باتىل خۇدالار ئاللاغا شېرىك ئەمەس دەپ تەۋھىدنى چىڭ ئوقۇدى. ھەر دائىم ئەھەد دېدى. پەيغەمبىرىم ئەتراپىدىن ئۆتسىمۇ، ئاش بىلالنىڭ ئاش تاياققا ئۇرۇلىدىغان يېرىدە، ئاشۇنداق ئەتراپىدىن نەچچە قېتىم ئۆتەپ، ئىچى ناھايىتى پۇشۇپ كەتكەن. بىلالدىن چىققان ئاۋاز دائىم ئەھەد. ھەزرىتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ يېنىدىن ئۆتسىمۇ، بىلالنىڭ ئاغزىدىن چىقىدىغىنى بىر ئەھەد. ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ مۇشرىكلارنىڭ تەلىپىنى قەتئىي ئىجرا قىلمىدى ۋە ئەمەل قىلمىدى، بەلكى ئىماندا چىڭ ۋە مۇستەھكەم تۇردى. بۇنىڭدىن بىزنىڭ ئارتقان دەرسىمىز، بىزگە مۇشۇنداق كۈنلەر بېشىمىزغا كەپ قالسا، ئاشۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ تۇرالىساق، ئان ئىمتىھاندىن ئۆتكەن بولىمىز دېگەن. ئەمدى ھازىرقى ۋاقىتتا ئارتقان بولساق، بىزنىڭ ۋەتەندە نۇرغۇن ئۆلىمالىرىمىز، سۇلىھالىرىمىز، ھاپىزۇل قۇرئانلىرىمىز خىتاينىڭ تۈرمىلىرىدە. ئاشۇنىڭ ئىچىدە چىداپ ئەشەدە تۇرالىغانلار بىلال رەزىياللاھۇ ئەنھۇ كۈنى قىيامەتتە. ئايدا ئالىي دەرىجىگە تۇرىدىغان. بىزدە ئالىي دەرىجىمۇ خۇدايىم ئۆزى بىلىدۇ. ئەمما ئاشۇ بىلالنىڭ روھىدىن ئۆگىنىپ، بىلالدەك دىندا چىڭ تۇرالىغان قېرىنداشلىرىمىز بولسا ئەشەدە، ئۇلار قىيامەت كۈنىسى بىلالدەك ئالىي دەرىجە. شۇڭا بىزنىڭ كۈنلىرىمىزنىڭ ئۆزىگە نىسبەتەن ناھايىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇدەك مەيلى نامرات، مەيلى زۇلۇم، ھەر قانداق ئاستىدا ئاشۇ رەببىمىزنى ئەھەد دەپ تۇرۇپ، ئىمانىمىزدىن يانماي چىڭ تۇرالىغاندا، بىز سىناق ئىمتىھاندىن ئۆتكەن ھەقىقىي مۇۋەھھىد، ھەقىقىي مۇخلىس مۇئمىن بولالايمىز. ئىككىنچى، ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ، ھەزرىتى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئەھۋالنى كۆرۈپ ناھايىتى ئىچى پۇشۇپ كەتتى. چۈنكى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە مۇنداق بىر ئايەت چۈشۈردى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇدەك ئاينداق بىچارە، مۇستەزئەپ مۇسۇلمانلار باردى. ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا «ۋەسبىر نەفسەكە مەئەللەزىنە يەدئۇنە رەببەھۇم بىلغەدا» دېگەن بىر ئايەتنى چۈشۈردى. يەنە بىر ئايەتتە «ۋەلا تەترۇدىللەزىنە» دەپ بار. ھەقىقىي ئاللاھنى ئەسلەپ تۇرغان بەندىلەرنى سېنىڭ يېنىڭدىن قوغلىۋاتما دېگەن. بۇ نېمە سەۋەبتىن بولدى دېسە، پەيغەمبىرىم بىر كۈنلۈكتە ئالتە نەپەر ساھابىدە ئولتۇرۇپتۇ. بۇنىڭ ئىچىدە سۇھەيب رەزىياللاھۇ ئەنھۇ بار، ئەممار رەزىياللاھۇ ئەنھۇ بار، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ بار، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇ بار، بىرى نامرات، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ بار. مۇشرىكلار دېدىكى، مانا نامراتلارنى قوغلىۋەت. بىزدەك بايلار بىلەن بىللە تۇرساڭ، سېنىڭ گېپىڭنى ئاڭلايمىز. تەبلىغ قىلماقچى بولساڭ، بىزگە ئارام قىلىپ، بىزگە نەسىھەت قىل. مانا جوندەكلەرنى كەتتۈرۈۋەت بۇ يەردىن. نامراتلارنى كەتتۈرۈۋەت دېگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خىيالىغا كەلدى، ئەمدى بۇ كاتتىباش نېمە دەيسا، دىنىم بىر كۈچىيىپ قالسىمۇ قالا، ئايناق قىلسام بولامۇ يا قىلمىسام بولامۇ دەپ تۇرۇۋېتىپتى. ئاللا تائالا ئايەت چۈشۈردى. ئەي ھەبىبىم، مۇشۇ ئاجىزلارنىڭ مەھەببىتى بىلەن سېنىڭ دىنىڭ كۈچىيىدۇ. ئاجىزلارنىڭ زىكرى بىلەن دىنىڭ كۈچىيىدۇ. ئاجىزلارنىڭ دۇئاسى بىلەن دىنىڭ كۈچىيىدۇ. ئاجىزلارنىڭ ئىبادىتى بىلەن دىنىڭ كۈچىيىدۇ. بۇ كاپىرلار خوش بولاپ ئىمان ئېيتسا، ئاجىزلار بىلەن ئوخشاش تۇرسا تۇرسۇن. ئەگەر خوش بولاپ ئىمان ئېيتماي، ئايرىم بىز خاپىپ تۇرساق ئولتۇرسا ئىمان ئېيتمىسا مەيلى. ئاللاھنىڭ ئۇنىڭ ئىمانىغا ھاجىتى يوق. ئەگەر ئىمان ئېيتقان بولسا، ئۆزى جەننەت لازىم بولسا، خوش بولاپ ئىمان ئېيتسۇن. سەن ئۇلارنى ھەرگىز بۇ ئىمان ئېيتىپ بولغان ماڭا مۇقەررەب بەندىلەرنى سۆھبىتىڭدىن كەتتۈرۈۋەتسەڭ بولمايدۇ، دېدى. بۇنىڭدىن بىزلەرگە دەرس بولاپ چىققىنى، شۇڭا بىزنىڭ ھەر قانداق زىياپەتلىرىمىز بولسۇن، ھەر قانداق ئىبادەتلىرىمىز بولسۇن، ھەر قانداق سورۇنلىرىمىز بولسۇن، بۇنىڭغا نىسبەتەن ئاشۇ باي يېقىنلىرىمىزنى چاقىرساق، نامرات يېقىنلىرىمىزنى چاقىرساق. ھەرقانداق مەجلىستە ئېتىلگەن تاماقنىڭ ئەڭ ياخشىسى قايسى؟ ئاجىزلار بىللە چاقىرىلغان تاماق ئەڭ ياخشى تاماق. مەخسۇس باينىڭ تائامى بولاپ قالدى، خاس يەرگە ئەغنىيا چاقىرىلدى، ھوقۇقدار چاقىرىلدى، نامرات، پېقىر، مىسكىن ئايرىلىپ قالغان بولسا، ئۇ تائام شەررۇت تائام. تائامنىڭ ناچىرى. شۇڭا بۇ يەردە جانابى ئاللا تائالا ئاجىز غېرىبلارنى يېنىدىن كەتتۈرۈۋاتما دېدى. شۇڭا بىز ئاشۇ پېقىرلارنى، مىسكىنلارنى، ئاجىزلارنى ياخشى كۆرۈشىمىز لازىم. بىزنىڭ گاھى چېغىمىزدا يېنىمىزدا باي چىققان بولسا، ناھايىتى تەزىملىرىمىز كۆپ بولاپ قالىدىكەن. ئاجىزلار كېلىپ قالسا، كەتسە دەپ قويىدىغان مۇنداق بىر ئەھۋاللىرىمىزنى تېپىلماي دېگىلى بولمايدۇ. شۇڭا ھەممىگە ئورتاق بولالىشىمىز لازىم. ھەممىگە باراۋەر بولالىشىمىز لازىم. بۇ ئىككىنچى مەسىلە. ئۈچىنچى مەسىلە، ھەزرىتى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتكە كىرگەن ۋاقتىدا، مىراج كېچىسىدە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتنىمۇ كۆرگەن، جەننەتكىمۇ كىرگەن. ئەينى شۇ ۋاقىتتا بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئاۋازىنى، يەنى ماڭغان ئاۋازىنى ئالدىدىياق ئاڭلىدى. بىر قەسىرنىڭ ئىچىدە بىلالنىڭ ئاۋازى چىقىپ تۇرىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېيىن قوپاپ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى چاقىرتىپ، ئى بىلال، نېمە سەۋەبتىن سەن مېنىڭ ئالدىمدىياق تۇرىسەن؟ جەننەتكە كىرسەم، سەن مېنىڭ ئالدىمدىياق تۇرىسەن، نېمە ئەمىلىڭ بار؟ دەپتۇ. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، يا رەسۇلاللا، مېنىڭ ھېچقانداق چوڭ ئەمىلىم يوق. ئەمما پەقەت مەن ھەر قېتىم تەرەت ئالسام، تەرەتنىڭ ئالغان ھامان ئىككى رەكەت سۈننەتلى بولۇپ، تاھارەتنىڭ سۈننىتى دېگەن نامازنى ئوقۇيتتىمەن. نامازنىڭ سۈننىتىدىن، پەرزىدىن باشقا، تەرەت ئالغان نامازنى ئىككى رەكەت سۈننەت ئوقۇيتتىمەن. بۇنىڭدىن بىرى تەرەتنى ئېلىپ، دائىم تەرەت بىلەن تۇرۇۋاتقانلىقى. تەرەتسىز قانداق سىرتىغا چىقمايدىغانلىقى. ئىككىنچى، تەرەت ئالدىدا ئىككى رەكەت سۈننەت ناماز ئوقۇۋاتقانلىقى تەرەتنىڭكى. چۈنكى بىر ئادەم تەرەت ئېلىپ ئىككى رەكەت ناماز ئوقۇسا، بەدىنىنىڭ سۈيى تېمىپ بولغۇچە، ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى گۇناھلىرى بىر كۆچۈرۈم بولاپ كېتىدۇ. ئانىدىن تۇغۇلۇپ پاك بولىدۇ دەيدۇ. بەندە ھەققىدىن باشقا. دېمەك، گۇناھلىرىدىن پاك بولىدۇ دېگەنلىك. تەرەت بىلەن ئاقىدۇ، ناماز بىلەن يوق بولىدۇ، پاك ئايلىنىدۇ. شۇڭا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ تەرەت ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ھە، مۇشۇ ئەمەل بىلەن سەن ئالدىمدا بولاپسەن دەپ پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن. شۇڭا بىزدىن بۇنىڭدىن چىقىدىغانلىقى، بىز مۇسۇلمانلارمۇ دائىم تەرەت بىلەن ياشىشىمىز. ھەتتا ئۇخلىغاندىمۇ تەرەت بىلەن ئۇخلىشىمىز. تەرەت ئالغان ھامان يەنە تەرەتتە ئىككى رەكەت ناماز ئوقۇشىمىز. بۇ بىزگە شۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىلىۋاتقان ئالاھىدە خىسلەتلىرىدىن بىر ئۆرنەك. تۆتىنچىدىن، ھەزرىتى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بەدر ئۇرۇشىغىمۇ قاتناشقان، ئۇھۇدقىمۇ قاتناشقان، خەندەككە قاتناشقان، پەيغەمبىرىمنىڭ ھاياتىدىكى ئۇرۇشلارنىڭ ھەممىسىدە بار. بەدرگە بارغان چاغدا نېمە دېدى دېسە، مېنى ئاش يېڭىدىن مۇسۇلمان بولغان چېغىمدا، قۇل چېغىمدا قاتتىق قىينىغان ئادەم مۇشۇ ئۇمەييە دېگەن كاپىر ئىدى. بۈگۈن بۇ ئۇرۇشقا كەپتۇ. ئەگەر ئۇمەييە بۈگۈن ھايات قېلىپ قالسا، مەن نىجات تاپالمايمەن. چۈنكى مەن ئىنتىقامىمنى ئالالمىغان بىر ۋىجدانسىز، غۇرۇرسىز بىر ئىنسانغا ئايلىنىپمەن. ماڭا شۇنچە زالىم ئالدىمغا كەلسە، يەنە ئاينىپ قاپقاپ، ئىنتىقامىمنى ئالالمىسام، مەن قاتتىق بىر ۋىجدانسىز بولىمەن. مەن نىجات تاپالمايمەن. لا نەجەۋتۇ ما نەجا ئۇمەييە. ئۇمەييە بۈگۈن ساق قالىدىكەن بۇ ئۇرۇشتا، مەن ساق قالمىغان بولۇپمەن. شۇنىڭ بىلەن خاس ئاشۇ زالىم بولغان ئۇمەييەنى ئىزدەپ، ئەڭ ئاخىرىدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ئىنتىقامىنى ئالدى، ئۇمەييەنى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئۆلتۈردى. مانا مۇشۇ قىساسىنى كىم ئالدى دېسە، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنىڭ ئاشۇنداق زۇلۇم قىلىنغان ھالىتىمىزدە زالىمدىن ئۆزىمىزنىڭ ئىنتىقامىنى ئېلىشقا جۈرئەت قىلىش ۋە ئۇنىڭغا نىيەت باغلاش ۋە ئۇنىڭغا ھەرىكەت قىلىش بىلال رەزىياللاھۇ ئەنھۇ روھى. شۇ پەيغەمبەر جەننەتتە ئۇ بىر دانە تەرەت بىلەن بىلەن بولمايدۇ. ئۇ نۇرغۇن ئىشلىتىپ تەييار بولغاندا بولىدۇ. ئۇنىڭ بىر سەۋەبى تەرەت بولىدۇ. دېمەك، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇنداق ۋىجدان بىلەن، غۇرۇر بىلەن ئەڭ ئاخىرسى ئۆزىنىڭ ئىنتىقامىنى ئالدى. يەنى بۇنىڭدىن يەنە بىزگە چىقىدىغان پايدا، ھەر قانداق زالىمغا ئاللا بىر ئىنسانغا زۇلۇم قىلغان بولسا، ھامان زالىمدىن مەزلۇم بەندە بىر كۈننىڭ بىر كۈنىسىدە ئىنتىقام ئالالايدۇ دېگەن. شۇ شەرتى بىلەنكى، ھېلىقى ئادەم ئىنتىقام ئېلىشنى مەقسەت قىلسا، ھەرىكەت قىلسا، ئاللا قادىر قىلىدۇ. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ يەنە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇنداق دوست، ئەڭ يېقىن ساھابە بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دائىم نېمە دەيتتى دېسە، ئەرىھنا يا بىلال، ئەزان بىلەن بىزنىڭ كۆڭلىمىزنى، قەلبىمىزنى راھەتلەندۈردى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئەزان قىلسا، پەيغەمبىرىم ناھايىتى راھەت ئاتتى. بەكمۇ كۆڭلى خۇش ۋە خۇرسەن بولدى. چۈنكى ئۇ ئەزان كەلىمىسىدە ئۇنىڭ تارىخىي ۋەقەلىرى كۆپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ بەش-ئالتە، بىر نەچچە ساھابىنىڭ چۈشىگە جىبرىئىل ئەلەيھىسسالام بۇ ئەزان كەلىمىنى ئۆگىتىپ قويغان. ئەمما بىلال رەزىياللاھۇ ئەنھۇ چۈشىگە كىرمىگەن. ئەتىسى ئەتىگەنلىكتە پەيغەمبىرىم، ما بىلالغا ئۆگىتىپ قويغىن دەپ، ئابدۇللا ئىبن ئەبى رەبىھ دەيدىغان بىر ساھابىغا، ماۋۇ بىلالغا ئۆگىتىپ قويغىن دېدى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئەزاننى ئۆگەندى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئەزاننى شۇ كۈنىسىدىن تارتىپ ئوقۇدى مەدىنە مۇنەۋۋەرىدە. نېمە دېدى پەيغەمبىرىم ئەزان ئوقۇغاندا دېسە، بۇ بىلال ئاۋازى بەك گۈزەل ھەم يىراققا بارىدۇ دېدى. ھەم يىراققا بارىدۇ، ئەندا دەيدۇ. ئەندا دېگەن ھەم مۇڭلۇق، ھەم يىراققا بارىدىغان ئاۋازى دېدى. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر خىزمەتكە شۇ خىزمەتكە لايىق ئادەمنى ئورۇنلاشتۇرۇش. لايىق كەلمەيدىغان ئادەم مۇئەززىن بولمايدىغان ئادەمنى ئىمام، ئىمام بولىدىغان ئادەمنى مۇئەززىن قىلىپ قويسا بولمايدۇ دېگەن. ئەمىر بولىدىغان ئادەمنى ئەمىر قىلىش، باش بولىدىغان ئادەمنى باش قىلىش، باش بولمايدىغان ئادەمنى باش قىلماسلىق. دېمەك، ھەر قانداق ئىشقا ئامبارچى بولىدىغان ئادەمنى ئامبارچى قىلىش، ئامبارچى بولالمايدىغان ئادەمنى ئامبارچى قىلماسلىق. ھەر قانداق خىزمەتنى شۇ خىزمەتكە لايىق ئادەمگە ئورۇنلاشتۇرۇش. شۇڭا بەش-ئالتە ساھابە ئاشۇ جىبرىئىل ئەلەيھىسسالامدىن ئەزاننى ئۆگىنىگۈلۈك. لېكىن سىلى ئوقۇڭلار ئەزاننى دېمەي، جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن كۆرۈشكەن ساھابىلەر دېمەي، كىم دېدى دېسە، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ دېدى يا، ماۋۇ ئوقۇسۇن ئەزاننى دېدى. بۇنىڭدىن يەنە شۇ ئەزاننىڭ ئۆزىنى بىلال ئوقۇسۇن دەپ بېكىتكەن خىزمەتكە بولسا، ئىككىنچىدىن ئىللەت، ئاۋاز قانچىدىن قانچە گۈزەل ئوقۇش ئاللانىڭ ئىسىملىرىنى. مەيلى ئەسمائۇللا بولسۇن، قۇرئان بولسۇن، ئاۋازى ئۇز ئوقۇشنىڭ ناھايىتى مۇھىملىقى چىقىدۇ. ھەم ئەزان دېگەن ئىسلامنىڭ شوئارى، قانچىدىن قانچە ئۈنلۈك ئوقۇسا، شۇ ئەزان يەتكەن يەرگىچە پۈتۈن دەرەخلەرنىڭ، تاشلارنىڭ چالما-چىڭىل ساۋابىچە، سانىچە ئەزان ئوقۇغان ئادەمگە ئەجىر بولىدۇ. ئۇنىڭ ساۋابى بولىدۇ. شۇڭا بۇنىڭ ساۋابى ئەزاننىڭ يىراق يەرگە بارغان مىقدارچە چوڭ بولۇش، كاتتا بولۇش ئەھمىيەتكە ئىگە. شۇڭا بۇ ئەزاندەك ئەمەس، ئەزانغا ئوخشاش دىننىڭ دەۋىتى، دىننىڭ چاقىرىقى قانچىدىن قانچە نېرىغا يەتسە بىر ئادەمنىڭ دەۋىتى، شۇنچە شۇلارنىڭ سانى بويىچە دەۋەت قىلغان ئادەمگە ساۋاب بولىدۇ، ئەجىر بولىدۇ. شۇڭا ئالىملارنىڭمۇ قانچىدىن قانچە نەسىھەتنى كۆپ قىلىشى، نەسىھەتنى دۇنيانىڭ غەربىغا، شەرقىگە يەتكۈزۈشى، مىللەتنىڭ تامامىسىغا يەتكۈزۈشى ئالىمنىڭ كۆپ ئەجىر ئېلىشىغا سەۋەب، پەزىلەت. ئەمما ئاۋازىنى چىقارماي، نەسىھەتنى يەتكۈزمەي، ئۇ باشقىلارغا ئۇنى بىلدۈرمىسە، ئاندا ئالىمنىڭ ئەجرى تۆۋەن بولىدۇ. ئەمما ئاۋازىنى چىقىرىپ، ھەقنى ھەق قىلىپ، ئادالەتنى ئادالەت قىلىپ، بىر كەلىمە بولسىمۇ يەتكۈزسە، بۇنىڭ ئاۋازى دۇنيا بويىچە ئەڭ گۈزەل ئاۋاز. ئاللاھ دېدىكى، «ومن أحسن قولا ممن دعا إلى الله» دەيدۇ. ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلى تەرەپكە كىم دەۋەت قىلغان بولسا، بۇ دەۋەت قىلغان ئادەمنىڭ ئاۋازى ھەممىدىن گۈزەل ئاۋاز. بۇنىڭ ئالدىدا چىرايلىق ئاۋاز يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ مۇئەززىن بولۇپ ھەقنى دەۋەت قىلىپ، «ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر» دەپ، ئاللاھنىڭ تەۋھىد كەلىمىسىنى دۇنياغا يەتكۈزىدۇ. دەۋەتچىمۇ ئاللاھنىڭ ئىسىملىرىنى، پەيغەمبىرىمىزنىڭ ئىسىملىرىنى، دىنىي ئىسلامنىڭ ئەركانلىرىنى دۇنياغا يەتكۈزىدۇ. شۇڭا ئۇنىڭ ئاۋازى گۈزەل ئاۋاز، پايدا كۆتەرگەندەك ئاڭلاش كېرەك، تىڭشاش كېرەك. ئاۋازنى ئالىملارغا نەگە بارغۇچە شەھەرگىچە يەتكۈزۈش كېرەك. قولدىن كېلىشىچە سەپەر كەلسە سەپەر، سەپەر بولمىسا سەپەر ئەمەس. قايسى ھالەتتە بولسۇن، بىر كەلىمە يەتكۈزۈش ئۈچۈن غەربەن شەرقەن ئۆزىنىڭ ئىمكانىيىتىنىڭ بېرىچە دىنغا دەۋەت قىلىش ناھايىتى گۈزەل ئىبادەت، ھەم گۈزەل ئاۋاز، ھەم گۈزەل سۆز. ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى مۇنداق دېگەنكەن: «ئەي قارىۋاش ئايالنىڭ ئوغلى» دەپ. ئەمدى ئۇ قارىۋاش ئايالنىڭ ئوغلى دېگەن ئانىسى بىر چىرايى قارا بولغاندىكىن قارا دەپ ئەمەلىيەتتە دەيدۇ بولمىسا. ئەي قارا ئايالنىڭ ئوغلى دەيدۇ. لېكىن جەمئىيەتتە ئۇ قارا دېسە، ھەركىم خاپا بولىدىغان شۇ. ۋاي سېرىق، ۋاي قارا، ۋاي بوز دېگۈزسە، ھەركىم خاپا بولىدۇ. شۇڭا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنىڭدا بىر قىز خاپا بولدى. بۇ كۈن ئۆتكەندىن كېيىن سەن مېنى ئانامنى چىشلەپ تارتتىڭ، قارا ئايال دېدىڭ دەپ، مەن پەيغەمبىرىمگە ئۇنى دەردىمنى دەيمەن دېدى. ئەمما بارغانچە ئۇرۇشماي، نېمە كەتكەن دېسە، ئۆزىنىڭكى باشلىقىنىڭ قېشىغا ۋە ئۆزىنىڭ ئەھلى ئىلمىسىنىڭ قېشىغا كېلىدۇ دېگەن. بىزدە بەك تىللاپ بولغۇچە ئەشيانى ئۇرۇشۇۋېتىپ قىلاپ، قاپاقنى تولدۇرۇپ بولغاندا قانچىلىك تۆلەڭ كەتتى دېگەن پىكىر. ئەمما ساھابىلەر دەرھال مېنىڭ بۇ يەردە بېشىم بار، مېنىڭ بىر ئەھلىم، ئۇستازىم بىرسى بار، مانىڭدىن سورايمەن، بۇنىڭغا نېمە كېلىدۇ دەپ پەيغەمبىرىمگە دەپ ئۆتتى، يا رەسۇلاللا، مېنى قارىۋاشنىڭ ئوغلى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ چاقىرىپ، ئەي ئەبۇ زەر، ئايدا دېدىڭمۇ ئېيىپ ئۇلارغا قالاپ تۇرۇپ دەپتى. ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ، مەن قىلىپ دېمەككەن. ئەمدى مەن بىلالنى رازى قىلسام بولىدىكەن دەپ، ئەشەدە ئاي بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئالدىغا كېلىپ، مەڭزىنى يەرگە ياتقۇزۇپ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئالدىدا توپىغا بېشىنى قويۇپ دېدى: ئەي بىلال، ماڭا دەسسىۋالغىن، ما ئىنىكەمگە دەسسىۋالغىن. مەندىن ئاشۇنداق دەسسالغىنىغا رازى بولۇش ئۈچۈن مەڭزەمگە دەسسىۋالغىن. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ كەلگەنچە كېلىپ، ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ مەڭزىگە چوك-چوك سۆيدى. مەن ئاللا ئۈچۈن سەجدە قىلغان چىرايغا دەسسىۋېتىمەن، ئاللا ئۈچۈن سەجدە قىلغان چىراينى سۆيەپ قويىمەن. مانا، بۇ يەردە بىلال رەزىي بىزدىن ئەپۇ سوراپ كەلسە، نەچچە قېتىم چاي ئىچكۈزلىماي، تېخى كۆرۈشكۈزلىماي، خاپا بولمىسا دېسىمۇ، ئەزۋايلاپ كېتىپمىز ئولتۇرۇشۇپ. ئەمما بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئەپۇ سوراپ بولغۇچە قانداق قىلدى دېسە، بىر مەڭزىگە سۆيەپ قويدى يا. بولمىسا دەسسىۋالغىن ئىنىكەمگە دېدى. شۇڭا بىر-بىرىمىزنىڭ كۆڭلىنى ئاغرىتقانلار بولۇپ قالسا، ۋاقتىدا ئاشۇلارنىڭ ئۆزىدىن ئەپۇ سوراپ، كەچۈرۈم سوراپ، بۇلارغا مۇشۇ رامىزاندا قىلىۋېلىشىمىز لازىم. مۇشۇ ۋاقىتتا ئاشۇ ساھابىلاردەك بىر ئېغىز گەپكە ئەپۇ سورىغىلى ئاتايتەن، ئالدىدا پېشانىسى توپا قويۇپ، يات يات دەسسەڭ ئىنىكەمگە دېدى. بىز ئەپۇ سورىساق، كەمچىلىكىمىزنى سورىساق، بىر-بىرىمىزگە كەمچىلىك، كۆڭۈل ئاغرىقى قالمىسا، ئوتتۇرىمىزدىكى مەھەببەت كۈچەيسە، ئاللا بىزدىن ئەپۇ قىلىدۇ. ئەپۇ قىلغان ئادەمدىنمۇ ئاللا ئەپۇ قىلىدۇ. ئۆزرە قىلىۋالغان ئادەمدىنمۇ ئاللا گۇناھىنى پاكلاپ قويىدۇ يا ئۇنى. ئەگەر ئاداۋەتنى ساقلاۋېرىپ، خەت يېگەنكىن دەپ، يۈرىكىمىزدە بىر خەت يېگەنكىن دەۋەرسەك، ئاللاھمۇ بىزنىڭ گۇناھىمىزنى ئۆتمەيدۇ. شۇ نۇرغۇنىمىز گۇناھى مەغپىرەت سوراپ تىلەۋېرىپ، ئەمما ئۆزىمىزنىڭ قېرىندىشىنىڭ كۈنىگە مىخ سانجىپ قويساق، ئۇ ئەپۇ بولمايدۇ، گۇناھىمىز مەغپىرەت. شۇنىڭ ئۈچۈن ئەۋۋەل قېرىنداشلىرىمىز بىلەن مېھرىمىزنى، مەھەببىتىمىزنى كۈچەيتىپ، دوستلۇقىمىزنى قاتتىق كۈچەيتكەن چاغدا، بىزگە، بىزدىن جانابى ئاللا، ۋەغفىر لەنا ۋەرھەمنا دېسەك، مەغپىرەت قىلدىم بەندەم، رەھمى قىلدىم بەندەم دەپ تۇرىدۇ ئاللا. پەيغەمبىرىم بىر قېتىم ۋەئفۇ ئەننا ۋەغفىر لەنا دەپ بولغۇچە، ئاللا دەپ بولدى يا، ئەپۇ قىلدىم، رەھمى قىلدىم، مەغپىرەت قىلدىم، كەچۈرۈم قىلدىم ھەبىبىم دەۋاتتى ئاللا تائالا. بىر قېتىم ئوقۇپ بولغۇچە. نېمىشقا؟ پەيغەمبىرىمنىڭ قەلبى ئاينداق ساپ، مەھەببەتلىك، كەڭرى، ئازادە، ئاينداق مەھەببەتلىك، ئىخلاسلىق قەلب بولغانلىقتىن ئاللا بىر قېتىم دۇئا قىلغۇچە ئىجابەت قىلىدۇ. نەچچە ساھابىنىڭ ھەققىدە بىر قېتىم دۇئا قىلسا ئىجابەت قىلىۋاتىدۇ. ئاللا ساڭا بەرىكەت بەرسۇن، مال-مۈلكۈڭگە دېسە، ئاشۇنداق باي بولاپ كەتتى، نەچچە پۇل بولاپ كەتتى. نېمە ئالساڭ پۇل بولاپ كەتكەن دەپ تۇرۇپ، توپا ئالسىمۇ پايدا ئېلىپ كەتتى. بەزى ئۆمرۈڭگە خۇدايىم بەرىكەت بەرسۇن دەپ تۇرۇپ، نەچچە يۈز يىلدىن ئېشىپ ئۆمۈر كۆردى. بالا-ۋاقاڭغا خۇدايىم بەرىكەت بەرسۇن دەپ، بىرەر يۈزدىن ئارتۇق نەۋرە-چەۋرە بالا-ۋاقا كۆردى. دېمەك، پەيغەمبىرىم بىر ئادەمگە شۇنداق دۇئا قىلسا، ئاينداق بولاپ كەتتى. شۇڭا بىزنىڭمۇ قەلبلىرىمىزنى ئاشۇ بىر ئاللاغا بولغان تەۋھىدنى ناھايىتى چىڭ تۇتۇپ، ئاللاھۇ، ئاللاھۇ رەببۇنا لا نۇشرىكۇ بىھى شەيئا. ئاللا، ئاللا بىزنىڭ ئىگىمىز. ئاللاغا ھېچنېمىنى شېرىك قىلمايمىز. بۇ دۇنيادىكى پۈتۈن پايدا ۋە زىيان ئاللاھتىن. ئاخىرەتتىكى پۈتۈن پايدا زىيان ئاللاھتىن. ئاللاھ پۈتۈن دۇنيانىڭ ئىشىنى ئاللاھ باشقۇرىدۇ. ئاللاھتىن باشقا كىشى ھېچكىمىزگە پايدا زىيان ئەكېلەلمەيدۇ دېگەن مۇشۇ تەۋھىدتە چىن يۈرەكتە بولسا، ئاندىن جانابى ئاللاھ تائالا ۋە تەقەددەس، بىر-بىرىمىزنىڭ ئۆزىگە مەھەببەتلىك ئۆتسەك، بۇ تەۋھىد بىلەن بولغان ھالەتتە قىلغان دۇئا ھەممىسى ئىجابەت قىلاتتى. شۇڭا بۇ يەردە بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ناھايىتى ئەپۇچانلىقى، ئاشۇنداق كەڭ قورساقلىقى، قېرىندىشىدىن كەچۈرۈم قىلغانلىقى بىزلەرگە دەرس بولىدۇ. يەنە بىلال رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمگە ئەڭ مەھەببەتلىك ساھابە دەپ. بۇ مەھەببەتنىڭ بارلىقىغۇ، ئاشۇ بېشىدىن تارتىپ مەھەببىتى باركەن، ئاشۇنداق ئەزىيەت كۈلپەت چېغىدىمۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا ئەگىشىپ ماڭدى. يېنىدىن ھىجرەت قىلسا ھىجرەت قىلدى، نەگە بارسا شەگە باردى. ئۆمرىنىڭ ئاخىرىدىمۇ پەيغەمبىرىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات تاپتى. ۋاپات تاپقان ۋاقتىدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى ئەرز ئوقۇپ بەرسە دېدى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ناھايىتى تەسلىك بىلەن چىقىپ ئەزان ئوقۇدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تېخى دەپنە قىلىنمىغان ۋاقتى. يوق، تېخى دەپنە قىلىنمىغان ۋاقتىدا ئەزان ئوقۇدى. ئارقىسىدىن پەيغەمبىرىم ئەلەيھىسسالامنى قەبرىگە ئەكىرىپ كېتىپ بولاتتى. ئەزان ئوقۇپ بەرسە دەپتى، مەن ئەزان ئوقۇمايمەن. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ۋاي، ئەزان ئوقۇپ بەرمىسە بولمايدۇ دېدى. چۈنكى ئۇ ئورنىغا خەلىپە بولغاندىن كېيىن ئۇ ئەمىر، ئۇنىڭغا ئىتائەت قىلىش پەرز ئەمدى. ۋاي، ئەزان ئوقۇغىن دەپتى. ئەي ئەبۇ بەكرى، مېنى ھەرەجگە تاشلاپ قويمىغىن، يۈرىكىم چىدىيالمايدۇ. نېمىشقا چىدىيالمايدىكەن دېسە، مەن «ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا» دەپ پەيغەمبىرىمنىڭ ئىسمى چىقسا، مىھرابقا شۇنداق قارىسام، پەيغەمبىرىم مىھرابتا بولمىسا، مەن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ قالغاندىكىن، ئاشۇ پەيغەمبىرىم بىلەن بولغان ھاياتىم، ئاشۇ مەھبۇبەم بولغان رەسۇلۇللا بىلەن بولغان ھاياتىم خىيالىمغا كېلىۋېلىپ، مەن مىھرابتا يەنە تۇرالمايمەن. ئەزان ئوقۇپ ھەم ئۆرە تۇرالمايمەن. شۇڭا مېنى ھەرەمگە تاشلىمىسىلا، مېنىڭ خىيالىمغا پەيغەمبىرىم كېلىۋاتىكەن دېگەن. شۇڭا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ بولدى ماقۇل دېگەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانى كەلگەندە، ئانا شۇنىڭدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ مەدىنەمنىمۇ قويۇپ، ئەزان ئوقۇپ بەرسۇن دەۋەرگەندىن كېيىن، ئەزان ئوقۇسام مەن پەيغەمبىرىمدىن خىيالىمغا كېلىۋاتىكەن، چىدىيالمايتتىمەنكەن، يۈرىكىم لەققە-لەققە بولىدىكەن دەپ شامغا ھىجرەت قىلغان. شامغا كەتكەن. شامغا كەتكەندە مۇجاھىدلار بىلەن شام شەھىرىگە كېتىپ، شامدىكى مۇجاھىدلار بىلەن بىللە بولۇپ پەتھىلەرگە قاتناشقان. ئۇنىڭ كەينىدىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بەيتۇل مەقدىسكە ئەسكەر ئەۋەتىپ، بەيتۇل مەقدىسنى ئازاد قىلغان ۋاقتىدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ شۇ چاغدا بىللە بولغان. بەزى رىۋايەتلەردىچە، «ئەي بىلال، سەن ئەزان ئوقۇغىن» دەپتۇ. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، «ماڭا ئەزانغا بۇيرۇمىسىلا يا ئۆمەر، مەن ئۇنى يۈرىكىم بەك سىقىلىپ قالىدىكەن» دېدى. «ياق، ئەزان ئوقۇڭ، بۈگۈن بىرىنچى قېتىم ئەزان ئوقۇمىساڭ بولمايدۇ» دەپتۇ. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ، مەسچىت، ئۈچ مەسچىت بار بىزنىڭ دىنىمىزدا. ئۈچىنچى مەسچىت مەسجىدىل ئەقسا مەسچىت. بۇ مەسچىتنىڭ ئۆگزىسىگە چىقىپ، كەبىنىڭ ئۆگزىسىگە چىقىپ ئەزان ئوقۇغاندەك، مەسجىدىل ئەقسانىڭ تۆپىسىگە چىقىپ ئەزان ئوقۇپ، «ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا» كەلگەندە يىقىلدى. خىتىلداپ يىغلاپ كېتىپ، بىلال رەزىياللاھۇ ئەنھۇمۇ خىتىلداپ ئاۋاز يىغىسى بىلەن ئايىغىنى ئوقۇيالمىدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ يىغىلداپ، بۇقۇلداپ كەتتى. ساھابە قاتناشقانلارمۇ بۇقۇلداپ يىغلاپ، مەسچىتنىڭ ئۆزى زىل-زىل ماتەم بولاپ كەتكەن دەيدۇ. مانا بۇ ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆمرىنىڭ ئاخىرىدىمۇ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالامغا بولغان مۇھەببىتى، ئىخلاسىدىن ئۆلۈپ كەتسىمۇ ئاجايىپ كەتمىدى. خۇددى بىزنىڭ ئاتا-ئانىمىز ھايات ۋاقتىدىمۇ بىزگە سەييىد، ئۆلۈپ كەتسىمۇ ئاتا-ئانىمىز بىزگە سەييىد. ئۇستازلىرىمىز ھايات ۋاقتىدا بىزگە سەييىد، ئۆلۈپ كەتسىمۇ بىزگە سەييىد، ئۇ بىزگە رەھبەر. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالامنىڭ ھاياتىمۇ سەييىد، ۋاپاتىدىن كېيىنمۇ سەييىد. بۇ سەييىدلىقنى كىم تاشلاپ قويمىدى؟ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ تاشلاپ قويمىدى. مەھبۇبلۇقىنى تاشلاپ قويمىدى. مۇھەببىتىنى ئۈزۈپ قويمىدى. شۇ مۇھەببىتى بىلەن داۋام قىلدى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ سەكرات كەلدى. سەكرات كەلگەن ۋاقتىدا ھېلىقى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ نېمە دەيدۇ دېسە، ئەتە، ئەي بالىلىرىم، ئەي قېرىنداشلىرىم، ئەتە دوستلىرىم بىلەن كۆرۈشۈپمەن دېدى. ما ئۆزىنىڭ ئۆلۈپ قالغانلىقىنى بىر كۈن بالدى خەۋەر بەردى دېگەن گەپ. ئەتە دوستلىرىم بىلەن كۆرۈشىمەن دېگەندىن كېيىن، ھېلىقى ئايال بالىلىرى يىغلاپ كەتتى. ۋا ۋايلا، ۋا مۇسىبەتا، ئەي دادا، ۋاي مۇسىبەت، ۋاي دەرد، سېنى كەتكۈدەيلا ئەمدى، دەپتى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ، ۋا پەرھا، ۋا پەرھا، ۋاي خوشلاق، ۋاي خوشلاق، مەن دۇنيانىڭ مەشەققىتىدىن ئايرىلىپ، دوستۇم بولغان پەيغەمبىرىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، خۇلەپالار بىلەن، سالىھلار بىلەن، ئاللاھنىڭكى دوستلىرى بىلەن بىر ئورۇندا بىر يەرگە بارىدىغانلىقىمغا، دوستلىرىم بىلەن ئۇچرىشىدىغانغا مەن خوش، دەپ ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ۋا پەرھا، ۋا پەرھا دېگەن. ئەڭ ئاخىرىدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ۋاپاتى ئاشۇ نېمىدە بولدى دېسە، شام دەمەشقىدە ۋاپات تاپقۇزۇلغان. ئەمدى دېمەك، بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ۋەقەلىكلىرىنى ئالغا تۇرساق مۇشۇنداق. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئۆمرىنىڭ ئەۋۋىلىدىن تارتىپ ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ئاللاغا بولغان مەھەببىتى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بولغان مەھەببىتى، دىنىي ئىسلامغا بولغان دەۋىتى، دىنىي ئىسلامغا بولغان چاقىرىشى، دىنىي ئىسلامغا قىلغان تۆھپىسى ئەۋۋەلدىن تارتىپ ئاخىرغىچە بوشاپ كەتمىگەن. مۇندا چىڭ باشلىنىپ، چىڭ ئۆتكەن ساھابە دېگەن. شۇڭا بىزمۇ بوشاپ كەتمىسەك بولىدۇ. مۇھاجىرەتتە كەينىمىزگە چېكىنىپ بەرسەك بولمايدۇ. ئاشۇنداق ئاخىرغىچە چىڭ تۇرالىساق، ئاندىن بىزنىڭ ئاخىرىدا مۆھۈر بېسىلىدۇ، گۈممىدە تاڭ بېسىلىدۇ. ئەمما بېشىدا ناھايىتى چىڭ، ناھايىتى يۈگۈرۈپ كېتىدىغان، بېشىمىزغا مۇسىبەت، بىر ئىچ پۇشقا، يا بىر دۇنيالىقتا بىر كەمچىلىك، يا بىرەر خىل جىسمانىي مۇسىبەت، يا ماددىي خەتەر، مۇشۇنداق بولاپ قالسا، توپلا كۆزىمىز يۇمۇپ مۈگدەپ قالساق، ئاخىرسى بوشاپ قالساق، تامغا بېسىلىسىز. ئاشۇ ھەقىقىي تامغا بىزنىڭ ئۆمرىمىزنىڭ ئاخىرىغا ھېساب. شۇڭا شۇ بېشىدىن تارتىپ ئاخىرغىچە چىڭ تۇرالىشىمىز لازىم. ئەمدى بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى سېتىۋالغىنى كىم دېسە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ. پۇل، نەچچە پۇلغا ئالساڭ بېرىمەن دەپ سېتىپ ئازاد قىلىپ قويغان ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ قۇللارنى ئازاد قىلىشقا ئوخشاش، ئاشۇنداق قەرزدار بولاپ قالغان، ئاشۇنداق قۇل بولاپ قالغان، ۋەتىنىمىزدىكى قاراڭغۇلاردا، زىندانلاردا كېتىپ قالغان، ئاشۇنداق بىچارە مۇستەزئەپلەرنى قۇتۇلدۇرۇش، ئۇنى ئاجىتىش، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئەخلاقى. پۇل كەتسە پۇل، كۈچ كەتسە كۈچ، بۇنى ئادا قىلىپ، ئاشۇنداق بىچارىلەرنىڭ خالاسى ئۈچۈن ھېچ قىلمىسا دۇئايىمىز بىلەن بولسىمۇ تۇرۇش، بۇ بىزنىڭ ئامانەت ئۈستىمىزگە كەلگەن مەجبۇرىيەت. ئۇنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. نېمە بولسا بولسۇن، مەن چىقىپ بولدۇم كەڭچىلىككە دەپ كەتسەك بولمايدۇ. ئامانەت، مەسئۇلىيەت. ئاللا تائالا ئالاھىدە دەيلى بۇنى. شۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇنداق ئەھەد دەپ تۇرغان قىينالغان قېرىندىشىنى نەچچە پۇل كەتسە ئاشۇ تىللانى تۆلەپ تۇرۇپ ئازاد قىلدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ. ئاللا تائالا مەخسۇس ئايەت چۈشۈردى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ھەققىدە. وما لأحد من نعمة عنده، وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى دېگەن ئايەت چۈشتى. يەنە بىلال رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئەخلاقى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قاتتىق ھەسسە قوشقان. قانداق ھەسسە قوشتى دېسەك، ئۇ باشتىن دەپ بولدۇق تارىخىنى. مۇشۇنداق بىر ئاجىز غېرىبلارغا خەير-ئېھسان قىلىدىغان بىر پۇل يىغىش بولغان مەسچىتتە. پەيغەمبىرىمنىڭ ۋاقتىدىن دەيدۇ. ئاينىدا ھېيت نامازلىرىدا ئاممىي جامائەت كۆپ يىغىلغان چاغدا، ئاشۇنداق ئاجىزلارنىڭ، غېرىبلارنىڭ، مۇساپىرلارنىڭ ئۆزىگە ياردەم قىلىش ئۈچۈن بايلارنىڭ ئۆزىدىن ئىقتىساد يىغىپ، كىيىم-كېچەك، رەخت-پەخ، ئاشۇنداق نەرسە بولسا يىغىپ، كىيىم بولسا كىيىم، بۇغداي قوناق بولسا بۇغداي قوناق، پۇل بولسا پۇل، ئاشۇنىڭ بىلەن يىغىپ تۇرۇپ، ئاجىزلارغا يەتكۈزۈپ بەردى. شۇنىڭدەك پەيغەمبىرىم بىر ھېيت نامىزىدا ئاشۇنداق تەبلىغ قىلغان. ھەممىڭلار تەسەددەقنا، سەدىقە بېرىڭلار، سەدىقە بېرىڭلار دەپ ئەرلەرنى يىغىپ بولاپ، ئاياللارنىڭ بېشىغا يىغىپ ھەم يىغقان پەيغەمبەر. شۇ چاغدا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئېتىكىنى مۇشۇنداق كۆتۈرۈپ تۇرۇپ، پەيغەمبىرىمنىڭ يېنىدىن بىللە ماڭغان، ئاياللار تاشلىغان خەير-ئېھسانلىرىنى بىلالنىڭ ئېتىكىگە ساقلىغان. تاشلىغان. شۇڭا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمنىڭ نېمىسى بولدى دېسە، ئامبارچىسى. خەزىنىسىنى، بايلىقىنى باشقۇرتقان ئامبارچى. قانداق ئادەم ئامبارچى بولىدۇ دېسە، ئەڭ ئىشەنچلىك، ئەڭ ئامانەتدار، ئاشۇنداق ۋاپالىق كىشى ئامبارچى بولىدۇ. شۇڭا بىلال رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمنىڭ ئىشلىرىنىڭ ھەممىنى خەرج قىلىش، مالى-مۈلكىنى خەرج قىلىدىغان ئاشۇنداق ساھابە بولغان. دېمەك، ئەمدى ئاشۇنداق كۈچنى چىقاردى، ھەم ئەمىن بولدى، ھەم ئىشەنچلىك بولدى، ھەم شۇنداق خەير-ئېھسانلاردا تۆھپە قوشتى. ھازىرمۇ شۇ جامائەتلىرىمىزدىن ئانچە-مۇنچە مەسچىتلەر ئۈچۈن، ئاجىزلار ئۈچۈن، مۇساپىرلار ئۈچۈن، تۇللار ئۈچۈن، يېتىملار ئۈچۈن ياردەم قىلىڭلار دېسەك، 1 TL بولسا 1 TL، 1000 TL بولسا 1000 TL تاشلاش دېگەن، بۇ مەسچىتتە پۇل يىغدى دەيدىغان، ئۇنى خاپىلاپ قالساق بولمايدۇ. پەيغەمبىرىمنىڭ ۋاقتىدىمۇ ئاشۇنداق ئاممىنى يىغىپ تۇرۇپ تارقاتقان يېرى بار. مەخسۇس بىدارى بايدىن ئېلىپ بەرگەن يېرى بار. ئانداق كۆپچىلىكتىن ئېلىپ تۇرۇپ تارقاتقان يېرى بار. 1400دىن تارتىپ بولغان سۈننىتى رەسۇلۇللا. شۇڭا ھەممىمىزگە جانابى ئاللا ئاشۇ ساھابىلارنىڭكى روھىدا ماڭغىلى ئاللاھىم نېسىپ قىلسۇن. ئاللا ھاياتىمىزنىڭ ئاخىرىنى ھازىرقىدىن بەكرەك ياخشى قىلىپ بەرسۇن ئاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئەگەر مۇشۇ قۇرئاننى كېچىچە ئوقۇپ بەرسىمۇ بىز ھاردۇقانداق ئەمەس. ھېچقانداق لوقمىسىز، ھەم ناھايىتى جاراڭلىق، ھەم ناھايىتى تەجۋىدلىك قۇرئان ئوقۇپ بەردى. ئاللا زېھنىنى ئوچۇق قىلسۇن، ئاللا مەنپەئەتلىك ئىلىم بەرسۇن. مۇشۇ بالىنى تۇغقان، چوڭ ئاتا-ئانىلىرىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنىسى شەرەپ تۇنى كىيگۈزۈپ، پۈتۈن ئادەمنىڭ ئالدىدا ھۆرمەت قىلسۇن. قۇرئاننىڭ سۆزى بىلەن. مۇشۇ بالىمىزنى ھاياتنىڭ ئاخىرىغىچە مۇنداق قۇرئان ئوقۇپ، ئۇنىڭغا ئەمەل قىلىپ، باشقىلارغا قۇرئاننى ئۆگىتىپ قىلىدىغان بىر ئۆلىمائى رەببانىي، مۇشۇ ئۈممەتنىڭكى ئەڭ مەنپەئەتلىك، مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدە پۈتۈن خەلقنىڭ قەلبىنى يورۇتىدىغان، ئىلىم-مەرىپەت بىلەن نۇرغا توشقۇزىدىغان مەنپەئەتلىك ئىلىمنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاتا قىلسۇن. بۇ ناھايىتى سۆيۈندۈردى. ھېچقانداق لوقمىسىز ياخشى ئوقۇپ بەردى قۇرئان. دېمەك، بىز مىللەتنىڭ ئىچىدە مۇشۇنداق نېمىلەر نامايان بولاپ تۇرۇۋاتىدۇ. خۇددى ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدىمۇ كىچىك-كىچىك ساھابىلەردىن ئاشۇنداق ئايان بولغان ئۇنىڭ نېمە ئىش قىلغانلىقى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇنداق بەزى كىچىك ساھابىلەردىن ھەۋەس قىلىپ كەتكەن. ئۇنىڭ ئەقلىگە، ئۇنىڭ ئىقتىدارىغا. ئىنشائاللا، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدەك، زەيد ئىبن سابىتتەك قولىدىن چوڭ-چوڭ ئىش كېلىدىغان، ئۈممەتنىڭ كەلگۈسىنى تۇتىدىغان ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى بۇنداق بىر ئۆلىمائى رەببانىينى قىلىۋاتسۇن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەمدى بىز مۇشۇ ئەدەپ-ئەخلاق ناھايىتى مۇھىم. بولۇپمۇ قارى قۇرئان، موللا ئۆلىمالارغا بۇ ئەخلاقلىق، ئەدەپلىك بولۇش، مۇشۇ ئىلمىسىگە، مۇشۇ قۇرئانلىققا ئەڭ يارىشىدىغان ئىش. شۇ كىچىكىدىن تارتىپ مۇشۇ نەرسىنى ھەتتا مەدرىسىدە ئۇستازلارمۇ بۇنى ناھايىتى كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ ئوقۇتقان ئوقۇشىغا ئەمەل قىلىدىغان، ئۇستازلىرىغا ھۆرمەت قىلىدىغان، ئوقۇشىغا ئەقىدە قىلىدىغان، ساۋاقداشلىرىغا ھۆرمەت قىلىدىغان، ئاتا-ئانىسىغا ھۆرمەت قىلىدىغان، چوڭلىرىغا ھۆرمەت قىلىدىغان مۇشۇنداق ئەدەپ-قائىدىلەر بىزدە بولۇشقا تېگىشلىك. چۈنكى بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز بولۇپمۇ مۇشۇ تۇرمۇشىمىزغا دىنىمىزنى سىڭدۈرۈپ، ناھايىتى ئەدەپ-ئەخلاقلىق، مۇشۇنداق ھالەتتە ئەدەپ-ئەخلاققا كۆڭۈل بۆلىدىغان بىر ئەجدادنىڭ ئەۋلادى بىز ئەسلى. بارا-بارا بۇ ئىش تۈگەپ كەتكەنلىكى ئۈچۈن شۇڭا بىر يىل مۇشۇ كىچىك قارىلىرىمىز مۇشۇ ئەدەپ-ئەخلاققا دائىرلىق ئىشلارنى ئۆزىمۇ ئۆگەنسۇن، باشقىلارغا ئۆگەتسۇن دېگەنلىكى ئۈچۈن ئوتتۇرىدا بىر پروگرامما قىلدۇق. قوشنىلارغا قانداق ھۆرمەت قىلىمىز؟ بىرىنچى، مەن قوشنامنى كۆرسەم، ئالدى بىلەن سالام بېرىمەن ۋە ئوچۇق چىراي بىلەن مۇئامىلە بولىمەن. قوشنامغا تىلىم ياكى ھەرىكىتىم بىلەن قەتئىي ئەزىيەت بەرمەيمەن. قوشنامنىڭ ئۆيىگە ئۆگزىدىن ياكى دېرىزىدىن ماراپ قارىمايمەن. ئۆيۈمدە رادىيو، تېلېۋىزورنىڭ ئاۋازىنى يۇقىرى كۆتۈرۈپ، قوشنامنىڭ ئارامىنى بۇزمايمەن. مەن قوشنامنىڭ ھاجەتلىرىدىن خەۋەردار بولۇپ، ياردەمدە بولىمەن. تاماق ئەتسەم، قوشنامغا بىر قاچا كىرگۈزۈشنى ئۇنتۇمايمەن. قوشنامنىڭ سىرىنى باشقىلارغا يايمايمەن. قوشنام كېسەل بولسا، يوقلاپ كىرىمەن، ياردەم قىلىمەن. قوشنامنىڭ ئۆيىنىڭ ئالدىنى پاكىز تۇتۇشقا ياردەملىشىمەن، ئەخلەت تۆكمەيمەن. قوشنامنىڭ بالىلىرىنى ئۆزۈمنىڭ بالىلىرىدەك كۆرىمەن، كۆيۈنىمەن. مەن قوشنامغا كېرەكلىك سايمانلارنى سوراپ كىرسە، خۇشاللىق بىلەن بېرىمەن. قوشنام سەپەرگە چىقىپ كەتسە، ئۆيىگە قاراپ قويىمەن. قوشنامغا خۇش پېئىل ۋە كەمتەر بولىمەن. قوشنامنىڭ مال-مۈلكىگە زىيان يەتكۈزمەيمەن. قوشنامنىڭ خۇشاللىقىغا ئورتاقلىشىمەن ۋە ئۇنى تەبرىكلەيمەن. قوشنامنىڭ قايغۇلۇق كۈنلىرىدە يېنىدا تۇرىمەن. قوشنامنىڭ ھويلىسىغا ياكى ئىشىك ئالدىغا قالايمىقان نەرسە قويمايمەن. قوشنامغا گەپ توشۇمايمەن، ئارىسىنى بۇزمايمەن. قوشنام بىلەن نىزالىشىپ قالسام، ئاۋازىمنى كۆتۈرمەيمەن. قوشنامنىڭ رۇخسىتىسىز ئۇنىڭ دەرەخلىرىدىن مېۋە ئۈزمەيمەن. قوشنامنىڭ مېھمىنى كەلسە، ئۇلارغىمۇ ھۆرمەت قىلىمەن. قوشنامنىڭ ياردەمگە ئېھتىياجى بولسا، ئالدى بىلەن مەن يېتىپ بارىمەن. قوشنامغا يىراقتىكى تۇغقاندىن يېقىندىكى قوشنا ئەلا دېگەن گەپ بويىچە مۇئامىلە قىلىمەن. مەن ھەر يەردە قوشنامنىڭ ئىناۋىتىنى قوغدايمەن. قوشنامغا بىرەر ئىشتا مەسلىھەت كېرەك بولسا، سەمىمىي مەسلىھەت بېرىمەن. قوشنامغا بىرەر نەرسە بەرگەندە، ئەڭ ياخشىسىنى بېرىمەن. قوشنامنىڭ ئىشىكىنى چېكىشتە ئەدەپ ساقلايمەن. ۋاقىتسىز بىئارام قىلمايمەن. مەن قوشنام بىلەن بىللە ياشايدىغان مۇھىتنىڭ پاكىزلىقىنى قوغدايمەن. مەن قوشنام ۋاپات بولسا، ئائىلىسىگە ئىگە بولىمەن. مەن قوشنامغا دۇنيا ۋە ئاخىرەتلىك ياخشىلىقلارنى تىلەيمەن. والقلب سما نحو السماء مترنما.